Bonjour et soyez les bienvenus dans une nouvelle leçon, page 48. Je lis et j'écris. Aqra wa aktub. Lis les phrases. L'olivier de la colline. L'olivier domine le grand olivier au feuillage bleu presque noir du côté vernissé, clair presque blanc de l'autre. Aux alentours des villages, en haut de chaque crête, le fond sombre de l'olivier disparaît, remplacé par le tapis vert tendre des orges de cerisier ou de figuier. L'écrivain très connu algérien d'expression française, Mouloud Feraoun, La terre et le sang, extrait de son œuvre le plus célèbre, La terre et le sang, يعني مأخوذ من مؤلفه المشهور الأرض والدم, seuil 1953, page 131. نص باللغة العربية شجرة الزيتون تهيمن. شجرة الزيتون الكبيرة بأوراقها الزرقاء المائلة إلى السواد من الناحية اللماعة وفاتحة اللون تميل إلى البياض من الناحية الأخرى. حول القرى الموجودة في الجزء العلوي من كل سلسلة الخلفية المظلمة لشجرة الزيتون تختفي وتستبدل بسجادة خضراء من الشعير أو أشجار التين والكرز. نروحوا les questions de compréhension. Première question. Comment est le feuillage de l'olivier? كيف هي أوراق شجرة الزيتون؟ شفناها في النص. Le feuillage de l'olivier est bleu, presque noir du côté vernissé, clair, presque blanc de l'autre. Deuxième question. Quels sont les arbres cités dans le texte? ما هي الأشجار التي ذكرت في النص؟ شوفوا في la fin عندنا les cerisiers ou les figuiers زائد l'olivier. Donc les arbres cités dans le texte sont l'olivier, les cerisiers et les figuiers. Encadre les adjectifs. يعني ضع في إطار الصفات. نروحوا للنص. شوفوا الصفات اللي جاء ذكرها في النص. عندنا les couleurs. عندنا bleu. alors نحطوها داخل الإطار. bleu, noir, vernissé, clair, blanc, sombre, vert, هما les adjectifs. Donc les adjectifs cités dans le texte ou là utilisés dans le texte sont bleu, noir, vernissé, blond, sombre et vert. Lis à haute voix. Alors on a oublié en haut, nous avons le nom et l'adjectif. الاسم والصفة. كما شفنا في الدروس السابقة قلنا بلي l'adjectif s'accorde avec le nom auquel il se rapporte en nombre et en genre. يعني الصفة تتبع الموصوف في النوع والكم. Donc مع التمارين نشوفوا واش معنى هذه القاعدة. شوفوا deuxième activité. Lis à haute voix. هذه c'est la lecture en même temps راح نستخلصوا واحد القاعدة. C'est un joli pantalon. عندنا pantalon هنايا normalement نقولوا un pantalon. كي نوصفوا le pantalon استعملوا كلمة joli. Alors كي نحولوها إلى المؤنث نقولوا c'est une jolie robe. واش نلاحظوا بين المذكر والمؤنث؟ هنا في المذكر ما كانش حرف الأو خلاص بالإي. في المؤنث نضيف حرف الأو. هذه بالنسبة للصفات العادية. دونك نشوفوا صفات أخرى.
عادية، يعني كي نقولوا عادية يعني نضيف لها حرف الأو فقط اللي هي علامة التأنيث. complète les phrases au féminin. أكمل الجمل في المؤنث. c'est un grand camion. كي نحولها إلى المؤنث نقول c'est une grande voiture ambulance. هنايا رايحة نضيف حرف الأو. deuxième phrase c'est un petit bus. هنا عندنا ان بوس كي نوصفوه نقولوا بوتي. كي نحولوها للمؤنث نزيدو حرف الاو تعود سي اون بوتيت فواتور. سي ان فيلو بلو. عندنا ان فيلو بلو كي نحولوها للمؤنث نقولوا سي اون موتو بلو. دونك كيما لاحظتوا هنا هذه الصفات العاديه اللي تنتهي بلي كونسون. عندنا دي ولا بالتي ولا الفوايل اي ولا الاو رايحين نضيفوا لها حرف الاو فقط اللي هو علامه المؤنث. هنا عندنا غومارك ملاحظه. راح نشوفوا الملاحظه هذه تخص بعض الصفات اللي ماهيش عاديه. واش معنى عاديه؟ ماهيش عاديه يعني مثلا شوفي هنا بو خلاصت او ا او. هنا بو بالنسبة للأسماء المذكرة نقولوا بو. بالنسبة للأسماء المؤنثة ما رايحاش نزيد حرف الأو كما شفنا في القاعدة السابقة، ولكن هنا رايحة تتحول تماما. إذا هنا تحفظ بو في المؤنث تعود بال. نفس الشيء بالنسبة للصفة بلون خلاصت بالسي ما نزيدش الأو ونقول بلونس سي فو. هذه خاصة حالة خاصة راح نزيد الاش والاو. بلون تعود بلونش. نشوفوا التمرين الثالث. lis les phrases avec la bonne intonation, classe les mots dans le tableau. يعني اقرأ الجمل بشكل صحيح بنطق صحيح ورتب الكلمات في الجدول. احنا في الجدول عندنا لو سون كا لي سي يعني سي يتقرا كا، وعندنا لو سون جي يتقرا ج. الو عندنا اليوم راح نشوفوا الكا والج متى ينطق سي ينطق الكا كا، ومتى ينطق حرف الجي جا. الو نشوفوا النص نقراوه ومن بعد راح نصنفوا الكلمات حسب الجدول. او سي غرو اي غرا. c'est grand et gris. Avec deux grandes bagues, quel beau combattant. Il a gagné au karaté. نعاود. Oh, c'est gros et gras. C'est grand et gris. Avec deux grandes bagues, quel beau combattant. Il a gagné au karaté. Donc حنا نشوفوا في الكا منين شفنا حرف السي ونطقناه كا عندنا avec وعندنا كيل وعندنا كاراتي. هادو الكلمات اللي راهم ملونين بالازرق في النص يعني واضحين. الحروف اللي راهي ملونه بالازرق معناها تساوي ك. دونك عندنا ثلاث انواع اللي هي حرف السي وحرف الكا وحرف الكيو. هذو يتنطقوا ك. بون عندنا طبعا كاين في اخر الكلمه وعندنا هذيك لو سي. بون عندنا قواعد اخرى راح نشوفوها في دروس ولا في تمارين اخرى. بالنسبه للكلمات اللي فيها حرف الجي وتتنطق كا عندنا غرو يعني جات وحدها بعدها اون كونسون. غرا كيف وحدها بعدها اون كونسون. غران بعدها اون كونسون كيف غري بعدها اون كونسون. غروند في الجمع مؤنث كيف وعندنا باغ جات بعدها حرف الأو. وعندنا غانيي جا بعدها حرف الأ. إذا عندنا وقتاش نقراو الجي نقراوها غا إذا جاءت بعد وحدها وموراها اون كونسون
ولا حرف الأ بعدها حرف الأ ولا حرف الأو ولا حرف الأو. وأيضا هادو لي فوايل اللي قلت لكم من بعد نشوفوهم في تمارين أخرى، هادو لي ميم فوايل كي يجوا بعد السي يتقرا كا أيضا. إذا السي مع الأ يتقرا كا، السي مع الأو يتقرا كو، السي مع الأو يتقرا كو. إذا لو سون كا عندنا 3 كلمات avec, quel et karaté. لو سون غا مع بعدو une consonne كيما gros, gras, grand et grande. وعندنا مع الأو ومع الأ باغ et gagner. هنا ديكتي، هنا نورمالمون إملا. الأمهات رايحين يديروا إملا للأبناء تاعهم طبعا بعد القراءة والتحليل واش كاين بعد الجي علاش قريناها كاع طبعا باش نرسخوا القاعدة هذه. Alors le grand olivier au feuillage bleu et noir, clair et blanc domine la colline. Merci de m'avoir écouté. À la prochaine.